بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ۽ Palari تاج جو آئون پالاري تاج جي سرواڻ سائين حاجي رمضان پالاري، سائين بادل خان پالاري، سائين انور پالاري کي ۽ تمام جيڪا ليڊرشپ آهي پالاري اتحاد جي انهن کي دل جي گهراين سان مبارڪباد به ڏيان ٿو ۽ ڏاڍي خوشي ٿي آهي هن اتحاد کي ڏسي ته ڪڻو ڪڻو ٿي هتي خرار گڏ ٿيا آهن. ۽ هي ڪڻو ڪڻو جيڪو ان ۾ وڏي برڪت آهي. هي اسان لاء به هڪڙو مثال آهي. آئون دوستن کي دعا ڪندس ته اسان جي قوم لاء به اهڙي دعا گهرن جو اسين به ڌاڳي ۾ تسبيح داڻي وانگر پوئجي پئون. ڏاڍي خوشي ٿي ٿئي دوستن کي گڏ ڏسي ۽ هيء هڪ ڪاميابي جي نشاني آهي. جيڪي دوست هت ٻه لفظ ڳالهائي سگهيا آهن پر ان ٻن لفظن جو بيڪ گرائونڊ تمام وڏو آهي ڇو ته دل جا لفظ جيڪي آهن انهن جي تشريح ڪرڻ هڪڙو اديب ۽ فاضل ڪري سگهندو پر مون جهڙو ماڻهو نه ڪري سگهندو. مون کي ڏاڍي خوشي ٿي آهي ته پالاري دوست سڀئي هتي گڏ ڏسي ۽ آئون سمجهان ٿو ته ڪو اهڙو ڳوٺ هجي جنهن مان ڪو دوست نه هجي. ڏاڍي خوشي ٿي آهي انشاء الله ڪاميابي اوهان جا قدم چمندي. مهرباني.